سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ دیمے سال ءَ سرکار پنشن ءُ پگارانی واستہ وام زورگ کپیت۔ کرنٹ اکاؤنٹ خسارہ ءَ راجدپتری گیشی بوتگ، چریشی ءِ سبب ءَ سرکار ءَ ڈالر ءِ حساب وام زورگی ایں۔ اگاں سرکار ڈالر ءِ حساب ءَ وام مہ زوریت گڑا درملکی زر مبادلہ باز جہل کپیت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں چیف جج رانا شمیم ءُ دگرانی ہلاف ءَ توہین عدالت کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ پیسریگیں چیف جج رانا شمیم ءِ پسہ طلب کتگ۔ آمید گس ءَ رانا شمیم ءِ اصل بیان حلفی ہم پیش کنائینگ ءِ فرمان داتگ۔ آمید گس ءَ رانا شمیم 7 دسمبر ءَ داں پسہ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ شنگکاری ءِ وزیر مملکت فرخ حبیب ءَ گوشتگ کہ گوست ءِ سرکار ءَ سرکاری زمینانی سرا قبضہ کنائینتگ، 3000 ارب کلدار ءِ زمینانی سرا درقانونی قبضہ انت۔ اسلام آباد ءَ 500 ارب کلدار ءِ تجاوزات ءَ راجدپتر ءَ اولی رند ءَ ملک ءِ مزن وزیر ءَ زمینانی آڈٹ کنگ ءِ فرمان داتگ۔ زمینانی ڈیجیٹل میپنگ کنگ بوگ ءَ انت۔ پاک سرزمین پارٹی ءِ سروک مصطفی کمال ءَ گوشتگ کہ سندھ سرکار کرپشن کنگ ءَ انت، سندھ ءَ فائلانی سرا دستخط کنگ ءُ زر ورگ باں۔ سندھ ءِ وانگ ءِ نظام تباہ انت، ہر چک چہ شد ءَ مرگ ءَ آں۔ سندھ ءَ پیپلز پارٹی ءِ سرکار رسک ءَ۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی نیمگ ءَ او پی ڈیز ءُ آپریشن تھیٹرز ءِ بائیکاٹ برجاہ۔ او پی ڈیز ءِ بندش ءِ سبب ءَ اسپتال آؤکیں نادراہ جنجالانی آماچ۔ ینگ ڈاکٹراں وتی ہمراہانی دزگیری ءِ ہلاف ءَ درستیں اسپتالانی او پی ڈیز بند کتگ ءُ ینگ ڈاکٹرانی 19 ہمراہ ریڈ زون ننداک جنگ ءِ سبب ءَ دزگیر کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مکران ءَ ایران ءِ بارڈر پہ بیپار ءِ واستہ پچ کنگ بیت، بارڈر ءِ سرا تیل ءِ بیپار ءِ واستہ ٹوکن سسٹم ہم ہلاس کنگ بیت۔ ڈاکٹر اللہ نذر ءَ ہوار ایدگہ دلگرانیں بلوچاں گوں رابطہ بوہگ ءَ ایں۔ بنجاہی سرکار ءَ مارا سرجم ءَ واک اختیار داتگ، اگاں کسے گپ ءُ تران کنگ لوٹیت، آئی ءَ گوں گپ ءُ تران کنگ بیت۔ ما جہد کنگ ءَ ایں گوں آہاں گپ ءُ تران کنگ بہ بیت۔ بلوچستان ءِ جیڑہ گوں گپ ءُ تران ءَ ٹہینگ بہ باں۔ میر عبدالقدوس بزنجو ءَ کیچ ءَ 114 برطرف بوتگیں ٹیچرانی بحالی ءِ ہم جار جتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ گران بھائی روچ پہ روچ گیش بوان ایں۔ I am F ءَ گوں کولبند ءَ پد گران بھائی ءِ دگہ مزنیں طوفانے کئیت۔ سرکار سرجم ءَ بے سوب بوتگ، ملک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ ہاترا زوت ءَ پلگاریں گچینکاری کنائینگ بہ بیت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ بلدیاتی گچینکاریانی شیڈیول ءِ بدلی ءِ واستہ خیبر پختونخوا سرکار ءِ درخواست رد۔ آمید گس ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری جماعتی بنیاد ءَ باں۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءِ سئے باسکی بینچ ءَ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری ءِ بابت ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ الیکشن کمیشن پشاور ءِ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ سرا عمل درآمد ءِ واستہ گامگیج بزوریت۔ شیخوپورہ ءِ موٹروے M2 ءِ سرا مج ءُ تامور ءِ سبب ءَ سئے جتائیں ویلاں درزنانی کچ ءَ گاڑیاں ڈیک ورگ ءِ آسر ءَ 20 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ ٹریفک ویلانی سبب ءَ موٹروے ءِ سرا گاڑیانی دراجیں قطار لگتگ، ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، مہلوک ءِ حق ءِ حاکمیت ءِ واستہ جہد برجاہ مانیت۔ نوں وہد اتکگ پاکستان ءَ حقیقی جمہوریت ءِ موقع دئیگ بہ بیت۔ دراجیں جہد ءُ قربانی ءَ پد پاکستان ءِ جمہوریت ءِ نمائندہ گل پاکستان پیپلز پارٹی ایں۔ پارٹی ءِ منشور ءُ لائحہ عمل ءَ 222 کروڑ پاکستانیانی جہگیری ءَ کنت۔ کرونا وائرس ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ 10 مردم بیران، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28,728 ءَ سر بوتگ۔ کرونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 12,84,840 مردم اثرمند اَنت۔ بلوچستان ءَ 33,556 نوکیں کیس رپورٹ بوتگ۔ ڈھاکہ ءَ پاکستان ءَ بنگلہ دیش ءِ اولی ٹیسٹ گوازی ءَ 8 وکٹ ءَ پروش داتگ۔ پاکستان ءَ دو ٹیسٹ گوازیانی سیریز ءَ 1-0 ءِ برتری زرتگ۔ پاکستان بیٹسمین عابد علی مین آف the match قرار، آئی ءَ اولی اننگز ءَ 133 ءُ دومی اننگز ءَ 91 رن جوڑ کتگ۔